دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت ملا فاضل ءِ درشانداب۔ نبشتہ و خیال واجہ شرف شاد ئیگاں و منت و مہروانی بلوچی اکیڈمی کوئٹہ ئیگ۔ ملا فاضل بلوچی شاعری ءِ شہ لچہ کار گوشگ بیت، چو کجام ہم مزن و وتی عہد ءِ سرخیلیں شاعرے ءِ بستار ءَ ملا فاضل ءِ شاعری ءِ بازیں تک و پہنات انت۔ بلوچی لبزانک ءَ وہد وہد ءِ سرا چشیں نبشتانک الم ءَ نبشتہ کنگ بیتگ کہ آ ملا فاضل ءِ زند و ازم ءِ بابت ءَ بیتگ انت، بلے انگت ءَ آئی ءِ شاعری ءِ سرا چشیں باوستے دیما نیاتکگ کہ آئی ءِ پارست ءَ ملا فاضل ءِ شاعری ءِ ازم و ملا فاضل ءِ شاعری ءِ ازمی تک و پہنات بگیشاں و پدر بہ باں۔ ماں اے نبشتانک ءَ ملا فاضل ءِ شعری درشانداب ءِ سرا گپ جنگ ءِ کسانیں جہدے کنگ بیتگ۔ درشانداب بلوچی زبان ءَ انگریزی ءِ لبز اسٹائل ءِ بزانت ءَ کارمرز بیت کہ اردو ءَ اسلوب گوشگ بیت۔ یک شاعرے وتی درانگاز و درشان ءَ ہما زبان و بیان، ہما لبز و گال، چہر و شبین، چیدگ و ترکیباں کارمرز کن، آ آئی ءِ درشانداب گوشگ بیت۔ اردو انگلش ڈکشنری ءَ اسلوب ءِ مانا وے، اسٹائل، موڈ، میتھڈ نبشتہ انت۔ شاعری بہ بیت یا ردانک، لبزانک ءِ ہمک تہر ءِ درشانداب ءِ چار و تپاس ءَ ہمے چیز چارگ بنت کہ ساچشتکار یا نبشتہ کار پہ وتی درشان ءَ چونیں لبز و گال رد و بند دئیگا انت۔ آئی ءِ شئیراں یا گپاں بیان کنگ ءِ جتائیں داب و انداز آئی ءَ جتائیں بستار و پجارے دئیگا انت یا نہ۔ ہما شاعر و نبشتہ کار گیشتر ارزشت و بستار ءِ واہند بیت کہ آئی ءِ وتی جتائیں درشاندابے بہ بیت۔ گوشگ بیت کہ بندات ءَ ہر نوکیں شاعر و نبشتہ کار دومیانی رندپداں گران بیت، بلے قدرتی بود و کمال ءِ واہندیں نبشتہ کار یک جاہ و ہندے وتی درشانداب ءَ ردوم دنت و وتی کشک ءَ جتا ئے کنت۔ لبزانک ءِ وسیلہ ءَ ازمکار وتی فکر و خیال و وتی ذات ءَ درشان کن۔ اگاں چارگ بہ بیت، درشانداب یا گپ ءِ گوشگ ءِ وڑ ہمے درشان ءِ بنیاد انت۔ درشانداب ہمے چیز انت کہ یک شئیرے ءِ تہا لبز کارمرز کنگ بنت و مانا گوشگ بیت، بلے درشانداب ءِ پارست ءَ نئے تہنا شاعر ءِ سرجمیں ذات، آئی ءِ مارشت، آئی ءِ سما و درسما، آئی ءِ تجربہ بیان باں، بلکیں آئی ءِ دور و زمانگ ءِ راجدپتری دودمانی پژدر ہم پدر بنت و دیما کاینت۔ درشانداب شاعر ءِ سرجمیں عکس زانگ بیت، ہمک شاعر ءِ پکر و خیالانی، مارشت و جذبگانی دنیا جتا انت۔ ہمے سبب انت کہ جتا جتائیں شاعرانی گورا جتا جتائیں تب و درشانداب گندگ باں۔ ہمے شاعر ءِ تب، آئی ءِ کردار، آئی ءِ زانت و سرپدی، دوستی و نادوستی وڑے نہ وڑے ءَ آئی ءِ درشانداب ءِ تہا سر کش انت و درشانداب ءِ تہی جز و بہر گوشگ باں۔ شاعر ہما عہد و باریگ ءِ مردم انت، ہما دور و باریگ ءِ جاور و واقعہ الم ءَ آئی ءِ سرا اثر کن انت۔ جاورحال و واقعہانی اثر آئی ءِ شئیرانی تہا ہم پدر بیت۔ اے اثر ہما زمانگ ءِ زبان و بیان، چاگردی جاورحال، سیاسی و معاشی گپ و بیانانی تہا پدر بیت۔ ہمے چیز شاعر ءِ ساچشتاں راجدپتری ارزش و بستار دنت۔ ملا فاضل محکمیں ساچشتکارے ءِ بستار ءَ جتا و گچینی درشاندابے ءِ واہند انت۔ ملا فاضل ءِ درشانداب ءِ تہا تہی عنصر، دری عنصر و دور و زمانگ ءِ اثر، اے سئیں جز و بہر پدریں وڑے ءَ پولگ بیت کن انت۔ آئی ءِ درشانداب آئی ءِ ذہنی و روحانی مردمے بوہگ ءِ عکس انت۔ ماں ایشی تہا ملا فاضل ءِ شخصیت ءِ درستیں رنگ و دروشم درائے بنت۔ بازیں چیز آئی ءِ وہد و زمانگ ءِ تب و مئیل ءَ دپ وراں، بازیں چیز آئی ءِ ذات ءِ تب و مزاج ءِ بہر انت۔ عربی و پارسی ءِ گرانیں لبز ملا فاضل ءَ پہ زانت و کزدن وتی شئیراں ہوار کتگ انت۔ بیت کنت آ زمانگ ءَ مزنیں شاعر ہما گوشگ بیتگ کہ آئی ءَ گیش چہ گیش پارسی و عربی لبز وتی شئیرانی تہا کارمرز کتگ انت۔ ملا فاضل ءِ درشانداب ءَ سادگی، بیان ءِ زور و گواچنی رنگ بزاں قطعیت ہمک جاہ ءَ سہرا و ظاہر انت۔ مہر و عشق ءِ معاملہ بہ بنت کہ چاگردی بنگپ، ملا فاضل ءِ سادہ بیانی ءِ مستریں مثال انت۔ بادانی کپودر سبزیں، توتی زیمل ءُ وش لبزیں۔ سرجمیں مہر ءِ ساچانیں کیفیت گوں وش وش ءُ سادگی ءَ بیان کنگ بیتگ۔ ہمے وڑا توپان ءِ شئیر ءِ تہا آئی ءِ زور ءِ بیان انچو وتی زورا انت کہ ہمک بند ءَ یک یک ندارگے دیم ءَ ایر بویان بی۔ گواچنی رنگ بزاں قطعیت ملا فاضل ءِ شئیراں سک باز گندگ بی، پرچا کہ آئی ءَ مدام تجربہ کتگ ءُ چکاستگیں گپ دیما آورتگ انت، چو کہ دنیا مکاریں جنینے، داب کنت ہر روچ پہ رنگ، یار کنت بیگانہے، جنت شوہرا بر پشت ءِ ونگ۔ ملا فاضل ءِ جوانی ایش انت کہ مہر ءُ دوستی ءِ جوزگانی بیان کنگ ءَ مدام گوں نرم ءُ نازرکیں گالواری ءَ گپ کن۔ ہمے چیز ءَ آئی ءِ درشانداب ءِ تہا دلکشی ءُ براہداری آورتگ۔ درشانداب ءِ دری بہر ءُ جنز ءِ تہا شعریت ءُ زیمر ءُ ایدگہ چیز ہم ہوار انت۔ ملا فاضل ءِ شاعری زیمر ءَ چکار انت۔ اے شعری زیمر ملا فاضل ءِ کساس سرجمیں شاعری ءَ محکمیں رنگے ءَ گندگ بیت کنت۔ عشقی، چاگردی، مذہبی شعر، ہمک بنگپ ءَ ملا فاضل ءِ شعرانی تام ءُ زیمر یک حساب ءَ اوشتاتگ۔ لال گشئے ماہے چاردہی رکشی، یا گروکے من کوکرے بشی۔ ملا فاضل ءِ درشانداب ءِ تہا یک جوانیں چیزے آئی ءِ شعرانی بنگیج کنگ انت۔ ملا فاضل شعر ءَ گوں بیا ءُ جی ءِ وڑیں لبزاں گوں بنگیج کنت یا گوں پہلوان ءِ توار جنگ ءَ۔ شیواریں شاعرے ءِ بستار ءَ ملا فاضل سرپد انت کہ یک شعرے ءِ نبشتہ کنگ ءَ ہمینچو شاعر ءِ گوں شعر ءَ انوالومنٹ المی انت، دوسری وانوک ءِ انوالومنٹ درکار بیت۔ پمشکا ملا فاضل شعر ءِ نبشتہ کنگ ءِ وہد ءَ مدام گوں بیا ءِ لبز ءِ کارمرز کنگ ءَ سرظاہر ءَ قاصد یا ربالو ءِ پارست ءَ پیگام ءَ داں، بلے ہیرتی ءَ بچارئے گڑا وتی وانوک یا گوشداروک ءَ نزیک ءُ ہمراز کنت ءُ شعر ءَ بنگیج کنت۔ بیائیت منی گمدوستیں سرحال ءَ گوش کنیت۔ بیائے منی شاہی مہذبیں رنداں۔ بیا حقیقتیں ہدہد ءُ جانی۔ بیا وش الہانیں کمری الگاریں۔ یا بیا تو پہلوان، انچوش ءَ دگہ بازیں۔ اے بابت ءَ سید ہاشمی نبشتہ کنت کہ گوں بیا ءِ گال ءَ شاہ لچہ کار ءَ وتی لچہانی بنگیج گوں چتوریں وشزیدی ءَ ہمزان کتگ انت کہ گوشداروک ءَ گوں اے گال ءَ گوانک جنت ءُ انچو گوانکی جنت گوشئے زاناں آئی ءِ ہمراہ ءُ ہمراز ءُ ہمدرد ءُ ہمداستان انت۔ ملا فاضل ءِ درشانداب ءِ دری جز ءُ بہر ءِ تک ءُ گیچن ءَ اے گپ پہمگ بیت کنت کہ آئی ءَ زبان ءِ سرا مزنیں دزرسے بیتگ۔ چہ مثال ءُ دروراں پہمگ بیت کنت کہ آئی ءِ دیدن، مشاہدہ محکم ءُ ہیرت بیتگ۔ چریشی ءَ پہ آئی ءَ نوک نوکیں چہر ءُ شبین ءُ چیدگ سازی مشکل نہ بیتگ۔ آئی ءِ چاگردی سما ءُ راجدپتری زانتی ہما مثالاں پدر انت کہ آئی ءَ گپانی دلیل ءَ نبشتہ کتگ انت۔ زبان ءِ سرا محکمیں دزرس، ہیرتیں مشاہدہ ءُ دیدن، چاگردی ءُ راجدپتری شعور ءَ ملا فاضل ءِ درشانداب انچیں رنگ ءُ گوناپ داتگ کہ بلوچی ءِ ایدگہ شاعرانی گورا گندگ نہ بیت۔ ملا فاضل ءِ شاعری ءِ سرا کسانیں چمشانکے ءِ دئیگ ءَ گوں اے گپ پدر بیت کہ آ درشانداب ءِ واہندیں شاعرے۔ آئی ءِ درشانداب آئی ءِ شخصیت ءِ درانگاز انت۔ آ یک وانندہ ءُ زانتکاریں مردمے بیتگ، چہ پارسی ءُ عربی لبزانی کارمرز ءَ پدر بیت۔ آئی ءَ درآمدیں لبز گوں روانی ءُ کتہ کاری ءَ انچو کارمرز کتگ انت کہ ہچ جاہ نہ وش نہ لگ انت۔ آئی ءِ مشاہدہ ءُ دیدن انچو تیز بیتگ کہ عام ءُ انچنائیں چیز چہر ءُ شبین ءِ دروشم ءَ داتگ ءُ آہانی جمالیاتی بستار گیش کتگ۔ ملا فاضل ءِ درشانداب ءِ گچینی جوانی ایش انت کہ آئی ءَ ہرچ تہر ءِ عشقی شعر، جنگی شعر، مذہبی شعر، چاگردی شعر، واقعاتی شعر یا مسکرائی شعر نبشتہ کتگ، ہما وڑا ہما حساب ءَ زبان ءُ چہر، دلیل ءُ مثال، ہما وڑیں جوزگ ءُ کیفیت ءُ مارشتاں گوں بیان کتگ انت۔ اے کلیں چیز زبان ءُ بیان ءِ سرا آئی ءِ دزرس ءَ پدر کن انت۔ مروچی کہ ملا فاضل شاہ لچہ کار ءِ نام ءَ زانگ بیت، بے شک ءُ باک آئی ءِ ہما جہت ءُ باز رنگیں درشانداب ءِ کمال انت۔ اللہ ءِ میار ئے، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔